السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه الذين أوفوا عهده. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، چہ اللہ ءِ کلام ءَ پہ شما الحمدللہ چیزے نہ چیزے ہر روچ شمئے دیما ایر کنگ بیت۔ شمئے وتی زبان، شمئے وتی کلام، شمئے وتی جندئے ہما گپ و گالوار کہ شر شما آیاں سرپد بیت۔ اللہ ءِ شکر، اللہ ءِ فضل انت شمئے سرا۔ پیسریگیں دیوان ءَ ما شما دیست کہ رندا کہ اللہ رب العزت ءَ اے چیزانی، یعنی اے چیزانی معنی یک کہ دو چیز نہ، آ تمامیں چیز کہ گوں انسانی چاگرد ءَ ہم بند انت، اے تمامیں چیزانی سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءَ را اللہ علم دات۔ و اے خاطرے کہ اے فرشتہ بزاننت کہ معمولی مخلوقے نہ، اللہ رب العزت ءَ فرشتہانی موجودگی ءَ سیدنا آدم علیہ السلام ءَ را فرمات کہ اے چیزانی نام ءَ تو بگوش۔ آدم علیہ السلام ءَ نام گوشان کرت۔ اے گوکے، اے گوکے گوسکیں، اے اشترے ہریں، اے پسے شنکیں، آ گورگیں، اے فلانیں، آ فلانیں، اے بونیں، اے بوتاریں، اے کریچیں، آ کہوریں، آ گزیں، آ فلانیں۔ اے ہوشگ، اے آئی تاک، اے آئی پلار، اے آئی فلان چیز، اے آئی زیر، اے آئی کنٹگ، تمام چیز۔ اور روایت تا اے ہبر ہم کہتے کہ تمام زبان ہم اللہ رب العزت سیدنا آدم علیہ السلام ءَ را ہیل دات۔ و اللہ بعید، خالق اللہ، زبانانی خالق اللہ، آدم علیہ السلام ءِ نسل ءَ دیما بروک و چہ آئی ہزاراں زبان درکنوک اللہ ءِ ذات، اے تمام چیز خدا ءَ جوڑ کرتگ انت۔ پمیشا انسان ءَ را پہ رنگ و زبان و نسل ہچ پہ شرتری و افضل تری ءِ دعوی ءِ گنجائش نیست۔ ہچ کس ءَ را، درا خدائی بندہ، درا خدائی مخلوق۔ سیاہ ءَ را خدا سیاہ پیدا کرتا، اسپیت ءَ را خدا اسپیت پیدا کرتا۔ انڈونیشیا ءِ ہورتکیں کسانکیں مردم، سودان و سومالیہ ءِ ماشاءاللہ زنڈ و برزیں سبزگیں مردم، ساہانی قیمت یک۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ شریں کئے؟ ہما انت شریں مردم کہ اللہ ءِ دربار ءَ شر۔ اللہ ءِ دربار ءَ شریں و تقوی۔ گڑا نتیجہ ہمے درات کہ آدم علیہ الصلوۃ والسلام ءَ وقتی کہ اے چیزانی نام گوشتا، چہ ایشی پیسرتر فرشتہ ہم ہمے گوشت، سبحانک، یا اللہ، تو بے عیب ئے، لا علم لنا الا ما علمتنا، مارا دگہ گیشتریں علم و زانتی و سرپدی نے۔ اے بابت ءَ مئے زانت و مئے سرپدی ہمے کریں کہ تو مارا گوشت۔ گیشتر ما زور نہ جنیں۔ گڑا پدا اللہ رب العزت ءَ فرشتہ ءَ فرمان کو، الم اقل لکم، نگوشتوں شمارا، نگوشتوں شمارا کہ انی اعلم، من شرتر زاناں چہ ہر کسا، من اللہ شرتر زاناں غیب السماوات والارض، پوشیدہ و چیریں چیزانا آسمانانی تہا و زمین تہا، خلائے تہا و فضائے تہا، ثریا یا تحت الثرا، تحت الثرا زمین آخری نمبگیں، ہمودا کہ زمین آخری انتہا ایں، چہ زمین جہلانکی و زمین تہا، چہ ہمودا بگرے تا ثریا یا کہ عروج ترین جاگہ ایں آسمانانی، انسان قیاسی و تخمینی حدس و شعوری دعوی تہا۔ تمام انان تعالی فرمانی کہ من ہر چیز شرتر زاناں۔ مزن شرتر زاناں، کسان شرتر زاناں۔ ادا اللہ رب العزت سیدنا آدم علیہ السلام فضیلت و آئی مزن شانی بیان فرمائے۔ آدم ذات تو بچار وتا کہ ترا ای فضیلت چیا رست؟ انہیں کہ اللہ رب العزت ترا یک اسپیتیں یک فیلی ضرورت ات کہ زیاتی ہمے کاہ و بوچاں بوارت و ہر کجا مردمان وتی لوسا پیش بداری۔ اللہ مقصد عبادت، بندگی۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ تاکہ ای منی عبادت ہم بکنن۔ عبادت معنی اللہ رب العزت حکم و فرمانانی مطابقا وتی زندے روچانا گوازینگ۔ اللہ گوشت، بکنت اے کارا، فوراً بکنت۔ مکنت اے کارا، پشتا۔ انسان ءَ را وتی مقصد فہمگ و سرپد بوگ لوٹی۔ در اصل اے کلیں آیت پہ انسان ءَ چقدریں بلاہیں فضیلت۔ علم آدم الاسماء کلها۔ پدا ادا پہ انسان ءَ مستریں چیزے کہ ثابتیں کہ انسان ءِ مستریں بنمال و ہما بنمال کہ انسان بایدیں ہمیشہ ایشرا گوں وتی دل و جان ءَ بداری، علم ہے۔ علم آدم الاسماء۔ و علم ءِ تہا سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءَ را کہ علمی دیگ بوتگ، آ علم ءَ را گوں آئی دین و دنیا ءَ گرہن ہست۔ اللہ ءِ بندگی، اللہ ءِ وحدانیت، اور پہ انسانیت ءَ اللہ ءِ حکم و شریعت و قانونانی مطابق ءَ زند گوازینگ ءِ راہ و رہبند۔ اے تمامیں چیز مقصد بوتگاں زندگی ءِ۔ و انسان بدقسمت بیت کہ اگر چہ اے راہاں جدا پہ وتا دگہ راہے شوہاز کنت و در بگیجیت۔ چیا کہ آ شوہاز کنت تا در بگیجیت و چی چیزے وقتی وجود نی چہ کجا در گیجیت؟ راہ اللہ ءِ کلام، اشی نام سبیل اللہ، اشی نام صراط مستقیم۔ اشی نام اللہ رب العالمین ءَ وتی راہ ءِ نام داتا، فرمو، وان هذا صراطی، وان هذا صراطی۔ اے منی راہ۔ ہمے راہ کہ انسان ءَ کجا بارت رسین، اولئک هم المفلحون، اولئک، سورہ بقرہ ما شما ابتدائی آیتان توا، اولئک علی هدی من ربهم و اولئک هم المفلحون۔ ہمیشن فلاح حاصل کنوکیں۔ فلاح معنی ہما کامیابی کہ پدا رندا پرشت و پروشی بیری نی۔ بعض گشتا انسان کٹیت بلے پدا وباد دا۔ جنگش کو، ادا پروشی دا وتی دشمنانا۔ چہ دو روچ، سے روچ رند پدا آ گیش بوتنت، کپتنت بڈا، آ گیش بوتنت۔ لیکن اے فلاح چوشینی نہیں، یک کٹے کہ پدا دگہ برا بباد دیگی گون نیست۔ او بنی آدم، بزان وتی زند ءِ راہ، بزان وتی زند ءِ مقصدا۔ و زند ءِ مقصد اللہ ءِ بندگی، اللہ ءِ رضا ءِ شوہاز کنگ۔ گوں ہمے دانکاں مئے شمئے وقت و فرصت خلاص بوت۔ چہ رب العالمین ءِ گنجیں دراں ہمے دعا بکنیں کہ اے دمان و قطرہاں اللہ چہ مئے و شمئے و مئے و شمئے مات و پت، مئے و شمئے اساتذہ کرام و امت مسلمہ درینانی طرفا اللہ اے خیرا قبول کنات۔ اللہ رب العزت مئے و شمئے کلانی کمی و کوتاہیاں دور کنات۔ پروردگار اسلام ءِ بیرک ءَ دنیا ءِ تہا برز و بالاد و بلند بدارات۔ اللہ اسلام ءِ دشمنان ءَ ہدایت نصیب کنات۔ کل انسانیت ءَ را پروردگار ہدایت و راہ نیک بگمارات و کسی ءَ کہ ہدایت نصیب ءَ نیست، ہما جاہ و راہ کہ اللہ فرعون ءَ را برتا، اشان ہم ہما چگل بدات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.